اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں وقاص غوری اور تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل وقاص غوری ولاگ۔ اس لے سرکار اج کوئی پروگرام بننا سی پیا کہ پرانا بازار جڑا رٹے نا، اس کی وزٹ کیتا جائے۔ تے اتھا جلنے آں، تکنے آں کہ اتھا پرانے بازار نی دکاناں نی کیا پوزیشن ہے، پہلے کیڑے لوک ہونے ہونے سن اتھا، کیا کچھ کرنے ہونے سن۔ او کوئی تھوڑا جہا نکلنے آں، تساں کی چیک کرانے آں۔ تے سب تو پہلے تساں کی نیو ولاگ وچ خوش آمدید، ویلکم ہوئی گیا تساں ساریاں کی۔ اور تساں تکو اگے کیا کوئی صورتحال بننی۔ شام نا منظر تکو انتہائی پیارا، سورج تکو تساں ڈھلنا پیا۔ اساں آئے کچھ ایوننگ نی سیر کرانے آں تساں کی، اگے جلنے آں، تکنے آں۔ تکو جی، اے میں پہلی دکاناں کول آیا کہ اتھے بوٹے وی جمے تے کچیاں کچیاں دکاناں تے اتھے لگیا تالا۔ اتھے آئی تھنک کسے دور وچ ٹیلرنگ نی شاپ ہونی ہونی سی، لیکن مکی کوئی بزرگ نہیں لبنے پے کہ میں انہاں کولوں پچھاں۔ تے اے تکو جناب، اگے اچھو تے جناب، اے دکان وی تکو۔ اتھے ہن اندر لوکاں سیمنٹ شیمنٹ رکھیا، اوپر بالے شالے پے وے۔ تکو جی پرانا بازار، اے پرانی رکڑ تکو اجے قائم دائم ہے۔ تے ایک ہور چیز میں تکنا پیا کہ اے تکو کہ بڑے زبردست قسم نے اے بننا پیا جی، اے تکے نے، اے دیواراں نے وچ جناب نقاشی ہوئی وی۔ اے کوئی میں شک پینا کہ اس دور وچ اتھا کوئی چراغ رکھنے ہوئے۔ تے اگے ایک ہور دکان تکو، اے دکان تکو جی پرانی جی، اس کی وی تالا لگے آ، بالکل بند ہے۔ بڑی ہسٹری ہے اس بازار نی، بڑے اتھا آنے جی کسے دور وچ مہاراجہ وی رہن، او وی پچھنے آں کہ بزرگ کوئی لبھن تاں کوئی پتہ لگے نا، بزرگ ہی کونی۔ تے اگے تکو تے اے تکو نویں دکان جناب، اس کی جناب نویں شٹرنگ وغیرہ ہوئی وی ہے، اے کوئی نیو ہے، اتھاں پتہ نہیں کیا کچھ سوئی نا، اگے جلنے آں تکنے آں۔ اس طرح جناب اساں کی جناب ملن بڑے پیارے ساڑے محسن عزیز میاں جی۔ اچھا۔ میاں صاحب کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحتاں طبیعتاں ٹھیک؟ شکر الحمدللہ، دعا کریا کرو۔ او میں ادھر آیا جی، اتھے تے دکاناں شکاناں ختم، پرانے بازار نی ہسٹری۔ ہاں، بس ساڑا مذہب ہونا نا، ویرانیاں کی اللہ تعالیٰ شہر بنائی چھوڑنا، شہر کی ویرانہ بنائی چھوڑنا۔ ہاں، ہن سے پتہ کہ بہترین شہر سی، تائی مصروف، اج ویرانہ۔ اتھا تساں اپنے دور وچ کوئی تکی رونقاں اتھے؟ بہت زیادہ، بہت۔ ہاں، اتھا تے مکی وی یاد ہے کہ اساں نے دادے ہوراں نے اتھا ایک بڑی دکان ہونی سی، اے جتھا ہن اے قبرستان جا بنی گیا۔ ٹھیک ہے جی۔ تے ہور وی اتھا دکان سی، کپڑے نی دکان، کپڑے نی دکان کس نی ہونی سی؟ او حاجی کفایت علی ہور۔ حاجی کفایت۔ پار جاؤں بنایا نے فلیٹ۔ ادھر ہے؟ ٹھیک ہے، اتھا کپڑے نی دکان سی بہت مصروف۔ اتھا کپڑے نی دکان بہت مصروف دکان سی۔ تے تساں نی دکان مجھے قائم دائم ہے؟ جی، نہ، ختم۔ او وی ختم۔ او تاں کریانے نی دکان سی، او ختم، او تاں ہاں، چلو، بڑی مہربانی جی۔ اتھا جناب کپڑے نی دکان سی، او وی ختم ہوئی گئی، تکو اتھا ہن مکان بنی گئے۔ اساں جلنے آں جناب آہستہ آہستہ اگے۔ اے تکو جناب گلیاں، جے گلیاں، جے چوبارہ۔ تے اے جناب جانے آں پے اگے۔ اتھا کچھ وی نہیں، اے مکان بننے جانے۔ اے تکو اتھا تے ہن مکان بننے نے پے۔ اے پرانی دکان ہونی سی، اتھا کپڑے نی دکان سی، اتھا مکان بننے پے۔ تکو جی وقت نے نال نال ہر چیز بدلی جانی۔ اے تکو لوکاں جناب ریت شیت رکھی ہوئی ہے۔ ہن تکنے آں اگے کیا کوئی صورتحال ہے، ایک ہور بزرگ وی اچھنے، اساں انہاں کولوں وی پچھنے۔ اے تکو پرانیاں دکاناں، بالکل کھنڈرات، کھنڈرات نا سماں ہے۔ ادھر وی تکو سب ٹوٹ بھج۔ اے رٹے نا پرانا بازار آنے کسے دور وچ جتھے بہوں رونق ہونی سی، اے تکو ہن تاں مکان بنی گئے اتھے۔ اتھا جناب میاں صاحب جیہڑے اساں ملے، انہاں نی بجلی نی دکان ہے۔ اے تکو جناب انہاں نا موٹر سائیکل وی کھلتے آ میاں ہوراں نا۔ کیا بات ہے، اگے جلنے آں، مطلب کہ اساں کی ہور ایک بزرگ کھلتے ہوئے انہاں پچھنے جو انہاں کی پتہ ہویا تے۔ اب ایک ہور جگہ لبھی ہے تے اتھے میرے خیال وچ بینک ہونا سی، حبیب بینک آئی تھنک۔ اے تکی کنو بلڈنگ، اس نی خستہ حالت ہے، اندر تاں جناب گھاہ ہی پے آ۔ اتھے بھی آنے بینک ہونا سی، ہن تاں لوک مشاک بنا جانور بننے۔ تے ادھر جناب خالی پلاٹ، شام بھی میں تاں نکلیاں کہ تھوڑی ہسٹری دسی سکاں۔ تے چلو اگے جلنے آں تے مزید تکنے آں۔ ہور آصف؟ اے تکو جناب، اتھے بھی کوئی دکاناں ہونیاں سن، اے بھی کھنڈرات نا سماں پیش کرنیاں پیاں۔ تے اتھے اس نویں دور وچ اے جناب ایک ہوٹل ہے جتھے چاہ شاہ بڑی زبردست ملنی ہے۔ اتھے جناب عوام اچھنی ہے، چاہ شاہ پینی ہے۔ تے اے تکو بھائی جناب شام نا منظر، منہ شوں دھونے پے، می شک پینا چاہ شاہ بیچی بیٹھے ہو جی چاہ شاہ؟ ہاں جی۔ چنگی کمائی ہوئی جانی؟ شکر ہے الحمدللہ۔ واہ، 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 کیا بات ہے جی۔ اے تکو جناب، اتھا بس ہن چاہ ہی رہی گئی ہے، پرانے بازار نیاں رونقاں ختم ہوئی گئیاں۔ چلو جی، اللہ خیر کرے، اگے جلنے آں، تکنے آں کیا کوئی صورتحال ہے۔ جناب، ایک ہور بلڈنگ اسی لگی ہے، تکو کہ اتھا ہونا سی، آئی تھنک، نیشنل بینک، لیکن اے بھی ہن ختم ہوئی گیا، نیشنل بینک اتھا ختم ہے۔ تے تساں پتہ کہ ہر چیز مین روڈا پر ہوئی گئی ہے۔ تے اتھا مشاہد اپنا پٹھاناں نی کوئی بستی ہے، پٹھان شان اچھنے رہنے، رہائش کرنے۔ چلو اگے جلنے آں، تساں کی ہور دسنے آں۔ اب ایک ہور جگہ دسی ہے تے ساڑے ایک بھائی ہے، انہاں دسیا کہ جناب اے پیندا پٹھان صاحب ہونے ہونے سن، اے انہاں نے اندر اندر دکان ہونی سی۔ اندر دکان ہونی سی، تے ہن اندر خالی جیڑی ہے رہائش رہی گئی ہے۔ اتھے مزدور بیچارے رہنے ن۔ اے تکو بیٹھے ہوئے شام نے کھانا شانا بنائی رہے۔ کیا حال ہے خان صاحب، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک ہے۔ اور صحت ٹھیک ہے؟ کیا کام کرتے ہیں آپ؟ چنائی کا کام کرتے ہیں۔ چنائی کا؟ ہاں۔ کام شام ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ ہیں جی؟ ہاں۔ تو ٹھیک ہے کام شام۔ تو یہ ابھی جو اندر کوئی ادھر کوئی پانی شانی مل جاتا ہے؟ پانی تو وہیں سے لے کے آتے ہیں۔ ادھر پانی شانی نہیں ہوتا اندر؟ نہیں ہوتا ہے، نہیں۔ اور یہ بلڈنگ وغیرہ گرتے ہیں، کوئی پتھر وغیرہ گرتے ہیں؟ ہاں، گرتے ہیں، اوپر سے پانی بھی آتا ہے، بارش ہو جائے تو پانی بھی آتا ہے۔ بارش ہوتی ہے تو پانی آتا ہے۔ ہاں۔ وہ جو بلاول بھٹو صاحب والا ہے۔ زیادہ بارش ہوتا ہے تو زیادہ زیادہ پانی آتا ہے۔ چلو، اب کیا پتا میاں جی آ گئے، مطلب کوئی پکا کم ہوئی جائے۔ اچھا۔ اور سب خیر خیریت؟ خیر۔ اور آپ ٹھیک ہو جی؟ ہاں، ٹھیک۔ آپ بھی یہی کام کرتے ہیں؟ ہاں، یہی کام۔ مزدوری کا؟ تو کھانا پینا اپنا کرتے ہیں؟ ہاں۔ آج کیا بنا رہے ہیں؟ آج تو گوشت بنا رہے ہیں۔ گوشت؟ ہاں۔ کیا بات ہے، تو گوشت بنا دیا یا کوئی نہیں؟ نہیں، نہیں، بنانے ابھی جا رہے ہیں۔ ہم آئیں گے، دیکھیں گے کیسے بناتے ہیں۔ چلو۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے، وہ لائے گا پھر بنائیں گے۔ اے تکو جی، اگے تھوڑے آئے آں تے دیکھو سب دکاناں، اتھے ٹریننگ شاپ ہونی سی، ٹریننگ شاپ اینڈ کلاتھ ہاؤس، تے اے وی بند ہوئی گئی ہے۔ اے تکو اگے شیخ برادر، اتھے نائیاں نی دکان ہونی سی، اے وی بند۔ اتھے جناب اک الیکٹرانکس ساجد اینڈ واجد سی ڈی سینٹر ہونا سی، ہن تے سی ڈیاں نا دور وی کونی رہیا۔ تے اتھے جناب سی ڈی سینٹر، اس تو پہلے وی اتھے جیڑیاں نا ٹیلرنگ نیاں زیادہ دکاناں سن، کپڑے تے ٹیلرنگ نیاں، اے وی بند ہیں جناب، کوئی اتھے تکی سکنے ہو۔ تے ہسٹری تے بہوں ہے، لیکن ہے کہ کونی، تساں پتہ کہ بالکل ہی نظام جیڑا اتھے درہم برہم ہے۔ ظاہر ہے ہن بازار ہی پرانا ہوئی گیا، آباد نہیں رہیا۔ اے وی بینک ہونا سی نے، اتھے وی بینک ہونا سی، بینک نی بلڈنگ، بینک تساں پتہ سارے آن روڈ ہوئی گئے سڑکاں پر۔ تے اتھے جناب کچھ وی نہیں جناب، اتھے تکو کہ اندر وی کوئی چیز نہیں، اتھے بس ایویں سامان ہی پیا۔ اگے اچھو تے جناب اے وی اتھے لکڑی نی دکان ہونی سی، فرنیچر نی، اے وی بند ہے۔ ادھر وی تکو دکاناں بند، ادھر گلی جانی، اگے محلہ وی شروع ہوئی جانا۔ تے اے جناب فرینڈز الیکٹرک سٹور، احسان اللہ لکھیا، اے وی بند ہے۔ اے می شاید پہلاں پلاٹاں چلے گئے، شفٹ ہوئی گئے۔ اے سب دکاناں جناب اتھے بند ہیاں۔ اے لکڑاں شکڑاں پئیاں ہوئیاں جناب۔ اگے جلنے آں، تساں کی ہور کچھ دسنے آں۔ اگے آیا جی اساں تاں اتھے اوپر اک رہائش ہونی سی، مکی تھوڑا تھوڑا مکی وی اپنے دور ہی یاد ہے۔ ہن تاں خیر اتنی پرانی گل تاں نہیں میں، لیکن مکی تھوڑا جہا اپنے ہی جے اتھے میں پڑھنا رہیا، اتھے سارے ٹیچر ہونے سن۔ اے اتھے اوپر رہائش پذیر سن، لیکن اتھے کوئی رہائش نہیں۔ اگے آؤ تاں سب دکاناں جناب سب بند ہیاں، کوئی اتھے جناب کچھ وی نہیں۔ اک دکان میں تکنا پیا اگے کھلی ہوئی ہے، او دسنی ہے پئی، باقی ساریاں دکاناں اتھے بند ہیاں۔ اے تکو جی، اے رکشے جناب گلیاں چ بس جانے تاں جناب اپنا کوئی شارٹ کٹ اختیار کریں تو وہ سب دکاناں بند ہیاں۔ اتھے کسا دور وچ میں تساں کی اس پاسا آنا تاں اتھے سنوکر لوگ کھیڈنے ہونے سن، اے سنوکر اتھے کھیڈنے ہونے سن۔ تے سنوکر نا اے کلب وی بند ہے، کیونکہ ہن دکاناں نے حالات ہی کونی رہے، بالکل برے حالات ہن، کھنڈرات ہن۔ ادھر تکو سب بازار جیڑیاں پرانیاں دکاناں سب اس طرح بند ہیاں۔ اک دکان وی دسنی ہے پئی، اے محلے نی دکان ہے، اتھے جلنے آں تے پتہ کرنے آں کہ اے کس نی ہے تے کہہ کچھ سین ہے۔ اس طرح سرکار اک دکان ایہہ خالی تکی ہے، تے میں جدوں آیا تاں بھائی ہور آنے میں جلیا مسجد نماز پڑھنے سے۔ اکا ہی دکان ہے، انہاں ہے جی میں عبداللہ خان صاحب کولوں کسا دور وچ گھندی سی۔ اے تکی سکنے تساں دکان، انہاں کوئی شغل میلہ لایا ہوا۔ تے بس ہور تاں کچھ وی نہیں اتھے۔ تے انہاں کوئی نال تساں پتہ کہ تھلے اک محلہ وی شروع ہوئی جانا، لوڑکا جس کی آخنے، آئی تھنک۔ تے ایہہ کوئی محلے شلے لگیا تے چلو بیچارے قریب ترین لوک اچھنے تے اتھوں کوئی خریداری کری کے نہیں آنے سن، تساں بیو، میں جی تساں جاؤ تے میں تساں نی فلم بنائی کینا۔ تے اے آخری دکان سی اس لائن وچ۔ ہن اگے جلنے آں، تکنے آں کہہ کوئی صورتحال ہے۔ دیکھو جی، اے سڑک لوہاں نی جانی تھلے، محلہ شروع ہوئی جانا۔ تے مغرب نا تکو ٹائم ہوئی گیا۔ تے اے تکو کہ اتھا وی بینک ہونا سی۔ کیڑا بینک ہونا سی جی؟ حبیب بینک اتھا ہونا سی۔ چلو اگے جلنے آں، او بھائی ہوراں تکو کھلتے ہوئے انہاں نال ملاقات کرنے آں۔ اے جناب اساں اگے اچھنے سے پے تے اساں نے اک دوست ہے تے اساں انہاں کول جناب کو تکے کتے، اک جوڑی ہے۔ تے اے وی کوئی گپ شپ لانے پے، کول جانے تو بڑا ڈر لگنا پیا کہ کوئی چک ہی نہ ماری جان، لیکن کوشش کرنے آں کہ کول جلاں تے انہاں نی عمراں پچھاں تے اے جیڑی نسل ہے اس نے بارے دساں۔ جناب کیا حال ہے، ٹھیک ہو؟ او اساں کی تھوڑا ڈر ہی لگنا جناب کتیاں کولوں، تے اے بڑے تساں زبردست قسم کتے رکھے۔ پہلے تے اپنا پیارا جیا ناں دسو نا۔ ماڑا ناں کامران۔ کامران بھائی جی، میں ناں بھلی گیا ساں، ساڑے بڑے اچھے دوست ہی ہن۔ تے اے جناب رٹا ہی ہونے۔ تے اے جناب کیڑے نسل نے ڈاگس ہن؟ اے سرکار جرمن شیفرڈ۔ جرمن شیفرڈ۔ اے جوڑی ہے؟ جی، جی، جوڑی ہے۔ واہ جی، تے انہاں نی عمراں کیا کیا ہن؟ اے جیڑی پہلی ہے، کتی ہے؟ کتیا؟ جی، جی، اے کتی ہے، فیمیل ہے تے او میل ہے۔ اچھا، اچھا۔ تے انہاں نی عمراں کتنیاں کتنیاں ہن؟ یہ تقریباً ہے سالہ نی ہے، یہ ہے کوئی 7 مہینے نی۔ 6۔ واہ جی واہ، کیا بات ہے جی، زبردست جی، زبردست قسم نی جناب جوڑی تساں رکھی ہوئی ہے۔ تے اے راتی کھولی اوڑنے ہو، نہیں کیا کرنے ہو؟ اے سرکار راتی نہ کھولی سکنے، کیاں کہ اے جانور نے، انہاں نی بلڈ وچ ایسی چیز ہونی ہے، بلڈ وچ انہاں نی ہونی ہے کہ اے کوئی کتا، بلا، باہرے نی چیزاں خاص کری ادھر بہوں اچھنیاں۔ جنہیں کہ اساں اپنی زبان وچ سور آخنے آں۔ ہاں، ہاں، ہاں۔ اے جناب انہاں نے پچھے ٹلی جان، پھر کوئی آسرا نہیں روکنے نا۔ ہاں، نہیں، نہیں، اے زبردست ہے۔ ککڑ، کتا، بلا، کوئی شے جڑی نا، اے نہیں چھوڑنے۔ تے اے دسو کہ اے اس ویلے تساں اے وی تکی سکنے ہو کہ اس ویلے فل تیاری چ ن، پچھے بکریاں شکریاں تکنے۔ ہاں، نہیں جی، میں آپے بڑی مشکل نال فلم بنانا پیا، ڈر ہی لگنا۔ تے چلو جی، خیر ہوئے۔ تے تھینک یو ویری مچ تساں جناب، اے دسے اساں کی۔ تے چلو مزید کدرے آئے آں تے انہاں کی قریب تو انہاں نی فلم بناساں۔ ٹھیک ہے جی، انشاءاللہ۔ بڑی مہربانی۔ لو جی، اگے تھوڑے آئے آں تے اے لاسٹ دکاناں نے اتھے، اتھے کپڑیاں نی دکان ہونی سی، استری لینی کوئی بھائی کالے ہوراں نی، اے وی بند ہے۔ تے اے جناب بالکل ہی اینڈنگ بازار ہے۔ تے اتھے جناب سب دکاناں بند ہن۔ تے اے بھائی ساجد نی آخری دکان اساں کی دسنی ہے پئی۔ تے بھائی ساجد وی ادھر کوئی نماز پڑھنے پے۔ اس تو بعد اے جناب مین ایریا تساں تکنے ہو پے کہ شروع ہوئی جانا، مین روڈ آئی جانی ہے۔ ٹھیک ہوئی گیا جی۔ اے بھائی ساجد نی دکان ہے جڑی نماز پڑھنے پے۔ تے اس لے بس اے آخری ہے۔ تے ایتھوں اے جناب روڈ جڑی ہے بالکل آخری ہے، شام نا سماں۔ ادھر تکو رٹا ویو تکی سکنے ہو، شام پئی گئی ہے۔ تے بالکل روڈا کول ہن جانے آں تے تساں کی او وی دسنے آں۔ اس طرح جناب اساں آئے آں محلہ راجگان نی سٹارٹنگ وچ، تے اتھے اک جگہ ہے، اتھے اے کوئی مندر تے نہیں، یا مندر یا کوئی جو بھی سلسلہ سی، اتھے لکھی تے ہندی ہے، سو پڑھ نہیں ہونی۔ اتھے سننے چ آیا کہ اتھے کوئی سکھ سن، کوئی سکھ سن تے انہاں کی اتھے دبیا سی نے۔ لیکن او پھر جدوں پاکستان بنیا، کچھ واپس چلے گئے ادھر، واپس ہندوستان کچھ چلے گئے، ادھر پنجاب وچ۔ تے اتھے اے تکو اے وی بنیا، اے وی قائم دائم ہے۔ تے او اے ہے کہ اساں انشاءاللہ نیکسٹ کسے ویڈیو وچ اساں اک ہسٹری جڑی ہے، اتھے جڑے لوک ہن، اساں اس کی ٹیلی کرنے آں پے، پڑھنے آں پے، لکھنے آں پے، باقاعدہ طور پر تساں کی انہاں نی پوری ہسٹری دساں۔ تے اج اساں تھوڑی، میں تساں کی تھوڑا ریویو کرائی کنے آں۔ اے جناب اتھے تکی کنے ہو۔ تے اگے تے ماڈرنائز ہوئی گیا دور سارا، اے تکو شام وی نا ویو وی تکو، چن ہوئی گیا۔ تے بازار تساں دسیا، کیونکہ اتھے ہندو اور سکھ اور مسلمان کٹھے رہنے ہونے سن مشترکہ۔ تے مکان وی جڑے اس میں بازار دسیا، اے سارا ہندوؤں نا تے سکھاں نا سی۔ تے باقی چلو، اللہ خیر کرے تے نیکسٹ کسے ویڈیو وچ تساں کی انہاں نی مزید جڑی ہے نا ہسٹری دساں۔ اس طرح اساں آئی گئے آں جی آن روڈ، تساں تکیا، تساں پرانا بازار دسیا تے تکو شام نا سماں۔ تے اے جناب نویاں مارکیٹاں رٹے نے جڑیاں مین بازار وچ۔ ٹھیک ہے جی، ہن تاں بڑا ایڈوانس ہوئی گیا، ہن نیرے تساں کیا دسی، لیکن اے ہے کہ تساں تاں اچھنے جانے رہنے ہو، تکیا سنیا ہوسی نے۔ تے اگے تساں پتہ، اے بازار جڑا وا مین رٹے نا، اے اسیاں دکاناں، اتھا جناب دکاناں تساں اگے وزٹ کرائی چکے آں۔ تے اللہ خیر کرے۔ تے بس پرانیاں پرانیاں یاداں ہی رہی جانیاں، اور کچھ نہیں ہونا۔ لو جی، اساں ہن آئی گئے آں واپس، تے انشاءاللہ، انشاءاللہ کسے نیکسٹ ولاگ وچ تساں کی مزید اس بازار نی جڑیاں پرسنالٹیز ہن، انہاں نے بارے چ وی ہسٹری دساں انشاءاللہ کہ کیڑے کیڑے لوک اتھے کاروبار کرنے رہے، کیڑے کیڑے لوک اتھے مطلب تاجر رہے اور انہاں نی کیا ہسٹری ہے۔ ایک بڑی لمبی داستان ہے کہ جڑی مطلب ہے کہ ایک چھوٹے جے ولاگ وچ تے نہیں اچھنی، اس وچ پوری ڈاکومنٹری بنانی پینی۔ تساں پتہ کہ اساں نا اے ولاگ تھوڑا جہا چھوٹے ٹائمنگ نا ہونا، 10 تو 15 منٹ نا، لیکن انشاءاللہ تساں کی دساں۔ اساں وی اتنے بڈھے تاں کون نا کہ اساں کی تساں کی ہسٹری مطلب کہ بھائی ہے کہ سمجھا کرو نا۔ تے باقی اے ہے کہ انشاءاللہ ماڑے چینل کی سبسکرائب، لائک کریا ہے۔ اج 300 اساں کری چکے ہاں سبسکرائبر، اور مزید اساں کی تساں نی ضرورت ہے۔ تے انشاءاللہ تعالیٰ اللہ خیر کرے تے بہتر ہوسی آہستہ آہستہ وقت نے نال نال۔ اور تساں جڑی تکنے پے جڑی ہسٹری سی، وقت نے نال نال لوک مارکیٹاں وچ اگے نکلی گئے تے پرانے بازاراں نیاں یاداں ہی رہی جانیاں۔ تے یاداں بس یاداں ہی ہونیاں۔ تے باقی انشاءاللہ کل ایک نویں ولاگ نال اللہ تعالیٰ نے اگر زندگی دتی تے پھر حاضر ہوساں۔ اپنا خیال رکھیا ہے، اپنے ارد گرد اپنی فیملی نا خیال رکھیا ہے۔ اللہ سوہنے نے حوالے، اللہ نے حوالے۔